رسوله الڪريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي ساٿي آقا سائين تي بلند آواز سان درود شريف پڙهو. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأولاده وآل بيته أجمعين. واجب الاحترام ڳوٺ محمد ابراهيم ڀٽو جا دوستو ۽ مسلمان ڀائرو، رات جو ڪافي حصو گذري چڪو آ. توهان سانجهيء کان وٺي ڪري الله جي ڪلام الله کي ٻڌو آ، رب جي گهر ۾ ويٺا هو، رب جي قرآن پاڪ جو ديدار ڪيو اٿو. چل رب سائين اهو ويهڻ، ٻڌڻ، ٻڌائڻ قبول ۽ منظور فرمائي. جن جن مجاهدن هي پروگرام ڪرايو آ، شل رب سائين انهن جي پروگرام کي قبول ۽ منظور فرمائي. جلسي ڪرائيندڙن جا نالا کڻڻ ۽ نه کڻڻ اهو ٻئي اسان مولوين جي لاء مسئلو هوندو آهي. جلسي ڪرائيندڙن جا نالا جو کڻندا آهيون ته پوء ٻيا چوندا آهن ڀيڻا ملان خوشامند ته ڪن ٿا. وري جي نالا نه کڻندا آهيون جلسي واري چئي ملن کي به نالي کڻڻ ۾ ڇا پيو ٿئي. اسان وچ تي ڏاڍو ڦاٿا آهيون اچي. پوء مان ان ڪري چوندو آهيان جنهن به جلسو ڪرايو الله سائين شل قبول ۽ منظور فرمائي. انشاء الله مان وڌيڪ اوهان جو ٽيم نه وٺندم، ڇو ته 10 بجا منهنجو ٽيم ويچارن پني عاقل وارن کي ڏنل هو. هنن ساٿين چيو ته انشاء الله توهان کي عشاء کان بعد ۾ ڏينداسين، پر پوء هاڻي پهچڻ کان پوء توهان ڀٽن مون سان حال ائين ڪيو آهي جيئن ڀٽن سنڌ سان حشر ڪيو آهي. توهان سان ڪچهري کلي ڪبي، مٺڙيون تقريران ٿي ويون آهن، ڇا خيال آهي؟ نه ها ٿا ڪيو نه ٿا ڪيو. الله سائين شل سمورن جي حال تي رحم فرمائي. رب سائين اسان انسانن جون ڪميون ڪوتاهيون درگذر فرمائي. مون کي ٻڌايائون ته سنت طهر جي موقعي تي هي پروگرام رکيو ويو آهي. توهان ديندار هو. الحمدلله. ۽ مون کي اهو به ٻڌايائون ته توهان جي ڳوٺ ۾ نياڻين جو مدرسو قائم ٿيو آهي. ان تي مان توهان کي ڪروڙا مبارڪون ڏيان ته به گهٽ آهن. ۽ توهان وٽ. منهنجي تمام پياري ڀاء پياري دوست جي ڪاڪڙي تعليم ڏئي رهي آ. ريتن رسمن کي ختم ڪرڻ جو اڄوڪي دور ۾ واحد طريقو اٿو توهان نياڻين کي پڙهايو تعليم. ڇو ته ريتون رسمون وياون جي موقعن تي انهن ۾ اسان مرد گهٽ پر ٻيو پاسو ڳالهايو ڇو نه ٿا. اها اسان کڻي مرد گهٽ پر ٻيو پاسو ٿورو زور هوندو آ. پوء جڏهن اسان جون نياڻيون امڙيون ڀينر قرآن پاڪ حديث پاڪ اما فاطمه سائڻ جي زندگي رسول الله سائين جي گهر وارن جي زندگي جڏهن اهي پڙهنديون ته انشاء الله اهي ريتن رسمن جي ختم ڪرڻ ۾ وڏو ڪردار ادا ڪنديون ۽ توهان اسان مردن جي مٿون به لازم آ ته اسان جي هٿ ۾ به جيتري الله طاقت ڏني آ اسان خرافات، بدعات، رسومات کان پاڻ به رڪجون پنهنجي ٻچڙن کي به ان جي ترغيب ڏيون. اي جيڪا گهرن ۾ بي سڪوني آ، برڪت ناهي، پاڻ ۾. ابا پويان ساٿي ٻه ٽي منٽ بس ته ڪيو بابا ٿورا ٻه ٽي منٽ بس ڪيو. چاچا ڇڙو ائين سمجهيا ته نه ته ڪي ڪي ڪراڙا جيڪي شد مد سان گار ڏيندا نه مسيت ۾. الله رب العالمين توهان اسان جي سمجهاڻيء جي لاء ڪلام الله ۾ هڪ هڪ شيء جو حڪم فرمايو آهي ۽ الحمدلله هاڻي جهر جهنگ شهر بهر قرآن پاڪ جو آوازو پهچي چڪو آهي. هاڻي وڏو فرق آ. انشاء الله ڏينهون به ڏينهن ان جو اثر وڌيڪ نڪرندو پيو. هي جيڪو قرآن پاڪ واعظن ۾ پڙهجي ٿو يا قرآن پاڪ جي تعليم مسجدن ۾ اچي ٿي، قرآن پاڪ جي تعليم نبوي تعليم گهرن ۾ ٿئي ٿي، الحمدلله ان جو وڏو فرق آ. مون کي ڳوٺ ۾ پاڻ نياڻين جو مدرسو آ ان ۾ 119 يا 18 نياڻيون پڙهن ٿيون پيون ۽ الحمدلله وڏو فرق آ اسان به ٻهراڙي جا آهيون اسان به ٻهراڙي جا آهيون ان تعليم کان پوء ايڏو فرق ٿيو آ جو مان سمجهان ٿو ته اهو اسان کي ڪم الائي سال اڳ ۾ ڪرڻ گهرجي هان پر هر شيء جي لکت هن وٽ آ. هر شيء جي لکت هن وٽ آ ۽ الحمدلله توهان سموري ڳوٺ وارن کي مان ان جي ترغيب به ڏيندم ته هڪ مٺ وارو ماڻهو ٿڪجي پوندو آ جڏهن گڏ سڀ هٿ گڏ ٿيندا نه پوء انشاء الله اهو ڪم اڃا وڌندو گهٽبو نه. ڇا ڀا ڪم وڌندو گهٽبو نه. پنهنجي ٻهراڙيء ۾ هيء شيء هوندي آ ته بابا منهنجو ان سان ڳالهائو گهٽ آ، منهنجو اچڻ وڃڻ گهٽ آ، منهن ٿلها آهن. اهي سڀئي شيون توهان تائين هجن، الله سائين اهي به ختم ڪندو، پر انهن شين کي ڇڏي ڪري پنهنجي ٻچڙن کي توهان تعليم ڏيو، انشاء الله هر شيء جو بند ٻڌجي ويندو. ڇا ڀا جڏهن ڪلام الله ايندو ته هر شيء جو بند. محبوب مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي زندگي مبارڪ تي نظر ڪر، اصحابن سڳورن جي زندگي مبارڪ تي نظر ڪر، اهل بيتن جي زندگي مبارڪ تي نظر ڪر. اسان ابا هلي هيڏي کڙڪو ته نه ڪر. جماعت ماني کاڌي آ هونئن نه؟ ڪونه کاڌي اٿئي؟ جماعت جي ماني آهي ته سهي؟ آهي. 12 بجي ٻيهر ايندا جلسي تي؟ وڙا خدا کي پڄندو. ها سائين. جلسي وارن چيو صحيح آ. ٻئي پاسا آهن. اسان چوندا آهيون ته ڀلا جماعت کي سوير کارايو. ماشاء الله. اسان چوندا آهيون جماعت کي سوير کارايو ته پوء ٻڌن پوء توهان جا به ٻنا ڀڄڻ جا سڀ ڏٺل آهن. پوء وري ويٺا ورائيندا پورا. وري جيڪڏهن ٻارهين هڪ بجي ماني کارائي نه گرهه ته کڻي اهو. ٺريل ٻريل کائيندا پر جيڪو صبح تائين جيڪو ٻڌائيندا نه اهو به مسئلو پنهنجو آهي. اها به حقيقت آهي. درود شريف پڙهو. اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه وازواجه واولاده وآل بيته اجمعين. او ڪلمي پڙهندڙ مسلمان رب ڪريم توهان اسان جي زندگيء ۾ خوشي به رکي آ غم به رکيو آ. خوشي به آ. خوشي ڪيئن ملهائجي اهو به الله جي ڪلام الله ۾ لکيو پيو آ. غم واري ٽيم تي اسان کي ڇا ڪرڻو آ اهو به رب سين جي ڪلام الله ۾ لکيو پيو آ. ۽ منهنجي توهان کي لک لک مبارڪ هجي. شاديء جي موقعي تي توهان الله جي قرآن پاڪ جو واعظ رکرايو آهي، ان جي لاء به وڏو توهان جهاد ڪيو آهي. ان جي لاء به وڏو توهان. شاديء ۾ تون ڇا ٿو سمجهين، ڪراڙين کي تاڙيء کان منع ڪرڻ معنيٰ ڪشمير فتح ڪرڻ آهي. نه ٿا ڳالهايو. ها. ۽ وري اسان هونء ڀلي ڪيڏا به پڪا مؤمن مسلمان هجئون نه صفا چئو ته اسان کان وڌيڪ ڪو ئي ڪونهي پر ان جي خبر پوندي وهانء ۾ ته هوڏي حاجي صاحب ڏي ڇاهي هيڏي حاجي صاحب ڇاهي. هو آهي نه ڪاوڙجي ته ويندو انهن واعظن جي ڪري ماڻهو گهرائڻ به نٿا پر مڙئون پوء به نٿا. او مسلمانو او مسلمانو ههڙي دور ۾ ههڙي حالات ۾ شادين جي موقعن تي خوشين جي موقعن تي الله جي قرآن پاڪ جو واعظ رکرائڻ اها وڏي ڳالهه آ اها. انشاء الله جيڪڏهن اڄ هڪڙي مجاهد اهو ڪم ڪيو آ سمورن کي مان عرض ٿو ڪيان توهان شادين ۾ توهان خوشين جي موقعن تي رب سين جو قرآن پڙهائيندؤ ته انشاء الله توهان جي گهرن مان جيڪي مصيبتون الله دور فرمائيندو. الله اڪبر الله اڪبر مون کي کوڙن ڳوٺن جا مثال اکين جي سامهون. اگر هڪڙي ٻئي ضلعي ۾ ويم، ضلعي جو نالو به نٿو کڻان، شاديء جو موقعو هجي. مان چيو من ابا گهوٽ اول جيئن جو پهتاسي ته اسان به ان ڳوٺ ۾ ان اوطاق ۾ دهلن توتلين وارا به ويٺا آهن. مان وري چيو ته مان چيو متان ٻيو به ڪو ويهانء ٻيهانء هجي اوڏهون جا هجن. چيائين نه سائين اهو ساڳيو ئي ويهانء آهي. اڙي هي ڪم ڪيئن قرآني اسان به اتي هو به اتي. هي دهلن وارا به اتي پهتل آهن، اوطاق به ساڳي آ. هو اسان کي ڏسي هڪ ٻئي کي ٺوٺيون پاڙين ته ملان به آيا آهن، اسان به هڪ ٻئي کي ڏسي اڙي هي ڪم به آهي، هي چڪر به آهي، ٻئي ڪم. پوء مان هنن کي چيم بابا توهان به ويهو قرآن پاڪ ٻڌو. پر هنن کي اها ڳالهه پوء وري مان واعظ ۾ چيم مان چريو ملان آهيان، دلي به نه ڪندا ڪيو منهنجي. مان چيم ابا توهان اسان مولوي آهيان مردن جي فرمائش تي، باقي ته ٻي سٽ سمجهو ٿا. ها واعظ ۾ چيو مان جيڪو پاڻ آيا آهيون مولوي عنايت خان اها آهي مردن جي فرمائش باقي هاڻي هو مالڪ ڄاڻن پاڻ ڄاڻن اسان به سڄو ٺيڪو ته مان چيو مان ڀلا جيستائين اسان واعظي ويٺا آهيون مان چيو مان واعظ ٿو ڪيان ڀلا گهوٽن کي ته وٺي جو گهوٽن کي جو وٺي آيا ته همراهه ٻيو هٿ وجهي پوء اچيس مان وري ائين سوچيو مان چيو ويچارو نابينا الائي ڇا مان چيو ڀاء ان غريب مان هٿ ته ڪڍ نه. ويچارو نابينا چيس صحيح آ. ايڏو وزندار شڪو مٿون پاتل هجيس جو گهوٽ جو ڪنڌ هيٺ هجي. اڙي مٿي ته ڪيوس. اڄ ئي هن ويچاري جو ڪنڌ جو مٿي ڪيو ته ٺيڪ ٺاڪ لڳو پيو. الله سائين جي ڪلام الله سامهون پيو عجيب ڳالهه ٿو ٻڌايان. هڪڙو گهوٽ هيڏهون ويهاريم، هڪڙو گهوٽ هيڏهون ويهاريم. ٻنهي کي ڪاتيون هٿ ۾ هيون پر ائين چهنب مٿي رکيائون. ويٺا به منهنجي ڀر ۾ آهن. ويٺا به منهنجي ڀر ۾، هڪ هٿ ۾ تسبيح هجين، گهوٽ کي ٻئي هٿ ۾ ڪاتي پر هٿ مٿي هجين. مان انهن کان پڇا ڪئي، اوائي ڪاتي توهان کي ڇو ڏني اٿئون؟ چيائين، رواج آ اسان وٽ. اڇا توهان کي ڪاتي هٿ ۾ ڏني اٿئون، رواج آ. مان چيو، مون کي ته هيئن به ٻڌايو اٿئون، هوڏي ته وري ذوالحج وارا ڪات ڏنا اٿئون. جيڪڏهن توهان مردن وٽ رواج ننڍي ڪاتي آ ته هوڏي ته وذوالحج وارو ڪات جيڪڏهن ڏٺو ته در کان توهان کي پڪڙيندو پوء ڪير؟ انهن سمورن جو سد باب انشاء الله ٿيندو جو اسان ٻچن کي قرآن پڙهائينداسين. ثم لتسألن يومئذ عن النعيم. رب ڪريم توهان سان جي مٿون جيڪي نعمتون ڪيون، اولاد ملڻ الله جي نعمت، ڪنهن جي؟ اولاد ملڻ الله جي نعمت، رب سائين جيڪا نعمت ڪئي قيامت واري ڏيهاڙي هڪ هڪ نعمت جو پڇاڻو ٿيندو، هڪ هڪ نعمت جو. ٻچن جي هوندي ٻچا جو مان ڏنامانو ته ٻچن واري ملڻ کان بعد ۾ خوشين ۾ تان مان الله کي راضي ڪيو يا ناراض ڪيو. او ڪلمي پڙهندڙ مسلمان! الله ٻچا ڏنا اهو به رب جو ٿورو، وري ٻچن جون خوشيون اکين سان ڏيکاري اهو به الله جو ٿورو. ڪنهن جو؟ پوء جنهن رب ڪريم ايڏا احسان ڪيا ته اسان جي مٿون فرض آ ته ان الله جا ان الله سان جهيڙو نه ڪيون، ان الله جا انڪاري نه ٿيون، ان الله جي ڪلام الله جي ڳالهين تي عمل ڪنداسي، جڏهن الله جي ڪلام الله جي ڳالهين تي عمل ڪنداسي ته الله به راضي رسول الله به راضي، الله به راضي رسول الله به. لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة لمن ڪان يرجو الله واليوم الاخر وذڪر الله ڪثيرا رب ڪريم فرمايو رسول الله صلي الله عليه وسلم جي سنت ۾ طريقي ۾ توهان جي لاء ڀلائي آ. نبي سائين به شاديون ڪيون، نبي سائين نياڻيون به پرڻايون. حضور انور عليه الصلوة والسلام پاڻ به شاديون ڪيون، اصحابن سڳورن پاڻ به شاديون ڪيون. اصحابن سڳوراڻين پنهنجا ٻچڙا به پرڻايا، نياڻيون به پرڻايون. انهن جي زندگيء تي نظر ڪيون، جيڪڏهن توهان سان انهن جي زندگيء وانگر پنهنجي زندگي گذارينداسين ته انشاء الله ٻچن جا به گهر ٿيندا ته نياڻين جا به گهر ٿيندا. ٻچن جا به گهر ٿيندا نياڻين جا به. منهنجو هي جملو ياد رکجانء، هونء ته رجب جو مهينو، رجب جي مهيني ۾ مٺڙي علي سائين جي ولادت ٿي هئي، رجب جي مهيني ۾ مٺڙي امير معاويه رضي الله تعالٰي عنه جي وفات، رجب جي مهيني ۾ محبوب جو معراج ٿيو. چونڪه شاديء، چونڪه هي سنت طهر جي وهانء جو موقعو آ، تڏهن دل ٿي چوي ته ٻه ٽي ڳالهيون مان ان جي لحاظ سان عرض ڪندو وڃان. او ڪلمي پڙهندڙ مسلمان! هي به منهنجو جملو ياد رکجانء، پراون ٻچن جو خير گهرندين ته تنهنجي ٻچن جو خير ٿيندو. پراون ٻچن جو خير گهرندين، تنهنجي ٻچن جو خير ٿيندو. پراون پٽن جي ڀلائيء ۾ هوندين، تنهنجي پنهنجي پٽن سان ڀلائي ٿيندي. پرائي نياڻين جي ڀلائيء ۾ هوندين ته تنهنجي پنهنجي نياڻين سان ڀلائي ٿيندي. پر جيڪڏهن ٻين جي ٻچن جو دشمن آ، حقيقت ۾ اها دشمني پنهنجي ٻچن سان ٿو ڪري. حقيقت اها ٿي، جيڪڏهن پراون ٻچن سان دشمني ٿو ڪرين ته پوء اها دشمني ڪنهن سان آ؟ الله اڪبر الله اڪبر او مسلمانو مان تفصيل ۾ نه ٿو وڃان، هي جملو ضرور چوندومانو، وڏڙا به ويٺا آهو، پٽ به ڪوڙن جا پرڻايل هوندا، نياڻيون به پرڻايل هوندؤ. کوڙ نوجوان ويٺا هوندا جن اڃا شادي نه ڪئي هوندي. ٻئي قسم ماڻهو. پر انهن شورن کي ڪمند جو آسرو اٿو ۽ ڪڻڪ جو ته ابي جو ڪمند ڪڻڪ لهي ته ابو تاريخ ٻڌندو. شوري کي پڪ ئي ناهي ته ابو وياج ۾ وڪوڙيل آ اڳ به پئسا ختم آهن. پٽ کي اڃا اها خبر ئي ناهي ته ابو اڳ ۾ قرض ۾ سڪ لڳو پيو آ. الله سائين شل توهان سان مسلمانن کي وياج کان بچائي. ڪلمي پڙهندڙ مسلمان هيء شيء ياد رکجانء پٽ جو به حق ٿي نياڻيء جو به حق ٿي. ڇا؟ پٽ جو به حق ٿي نياڻيء جو به حق ٿي. او نوجوان وري هي جملو به ياد رکجانء ابي امان جو به تنهنجي مٿئون حق آ. هاڻي وڏڙن کي مان هڪڙو جملو ٿو چوڻ چاهيان، او وڏڙا! اسان جيڪو شرط ڪندا آهيون، جنهن کي نياڻي ڏيندا آهيون، هي جملو توجه ڪري ٻڌجانء، اسان جيڪو شرط ڪندا آهيون، جنهن کي نياڻي ڏيندا آهيون، ان نياڻي سان هي شرط آ، تاريخ پوء ڏيندومانء، ول جدا گهر ٺاهي آ، جاتي نه ڪو پيء گڏ هجئي، نه ڪو ماء گڏ هجئي، اڪيلي منهنجي نياڻي رهي، پوء مون کان تاريخ وٺڻ اچ. اوهان چوندا هو، اڙي ڇوڪرا بس ته ڪر، يا سبحان الله جي جاء آ، ڪير سمجهائي پٽن کي. ننڍا ٻار ائين هوندا اٿو، جهنم تي به سبحان الله. ڇورو پيء کان جدا ٿو ٿئي، چئي سبحان الله. اڙي توهان بس ته ڪيو ني ٻه ٽي منٽ چنڊا. انهن ننڍن کي ڪير سمجهائي. ابا ننڍا ته اهي نه، ڇورو پيء کان جدا ٿو ٿئي، چئي سبحان الله. هي هاڻي ئي ڇورن به پيء کان پري بيٺا آهن. پوء سڀاڻي هي پيئرن کي پٽڪا ٻڌرائيندا. درود شريف پڙهو. هوڏانهن ديڳيون پهچي چڪيون آهن. ڊش کڻڻ ويا آهن. ڇا ٿو سمجهي اهو ڍڪ لهندو جيڪڏهن خوشبو هيڏي ايندي ته توهان واحد منهنجو ٻڌندؤ. توهان به ڀڄڻ تي مان به ڀڄڻ تي ٿورو توجه ڪيو ٻه ٽي منٽ. درود شريف پڙهو. اللهم صل علي سيدنا و مولانا محمد و علي آله و اصحابه و ازواجه و اولاده و اهل بيته اجمعين. عرض پو ڪيان اسان پرائي پٽ سان جيڪو شرط ڪندا آهيون پيء ماء کان جدا ٿي ته پو تاريخ وٽ. او وڏڙا! اڄ جيڪڏهن پرائي پٽ سان تنهنجو شرط آ، پوء ياد رکجانء سڀاڻي تنهنجي پٽ سان جيڪڏهن اهو شرط ٿئي، پوء تون ڇا سوچيندين؟ پوء وري به ڇورا ساڳي ڳالهه ٿا ڪن. ڪير سمجهائي؟ ها سائين، ٿڪا ويٺا آهن. اهو سبحان الله معنيٰ واخر دعوانا آهي. ان جو سبحان الله جو ترجمو اٿو صدق الله. دعويٰ صدق الله. پر مان مول ورايان مان واخر دعوانا جلدي ٿو ڪيان. توجه ڪر. الله اڪبر مان وڏڙن کي آخري جملو ٿو چئي وڃان. اڄ ٻئي جي پٽ سان شرط ڪيئي پيء ماء کان جدا ڪر پوء تاريخ ڄائين ياد رکجانء سڀاڻي تنهنجي پٽ سان به اهڙو ئي شرط ٿيندئي. ڇا ٿيندو؟ سڀاڻي تنهنجي پٽ سان به اهڙو شرط ٿيندو، پيء ماء کان جدا ٿي ته پوء تاريخ ملئي. وڏڙا ويٺا هو. پيء ماء کان اهو برداشت نه ٿيندو آ ته پيء جي حياتيء ۾ پٽ جدا ڪني چاڙهي. چوندو ابو ته منهنجي حياتيء ۾ جدا ڪني. پوء جيڪڏهن تون پنهنجي پٽ جي ڪني جدا برداشت نه ٿو ڪرين ته پوء ٻين جي پٽن کي جدا ڪيئن ٿو ڪرائين؟ ها او نوجوانو، او نوجوانو، اوهان کي به مان هڪڙو جملو چوڻ چاهيندم. گهر واريون چونديون آهن نه مڙسن کي، تون ڇڙو پيء ماء کان جدا ٿي، جڳهه به ابي کان پئسا وٺي ٺهرائي ڏينديمانء، ابي آسرو ڏنو آ ته نوڪري به، گهر به، گاڏي به، هلي اتون پٽيون پڙهائيندس، هي چوندو سڀاڻي ئي مان وڏو زميندار آهيان. سڀاڻي ئي ڇڏي ابي کي، ڀلا ٻيا پٽ نه اٿس ڇا؟ ڇڙو ابي جو مان ٺيڪو کنيو آ ڇا؟ ابي کي چار پنج ٻيا پٽ آهن، ڀلا ابو اوڏهين رهي، ڇڙو مان اڪيلو ته. همراهه گهر واريء جي آسري تي پيء ماء کان به جدا ٿي ويو. پيء ماء به هٿ پٽي ويا. هاڻي مائيء جو به ڪم ٿي ويو. پيء ماء کان جدا ٿي هاڻي جڳهه به رهيل، خرچ به رهيل. پوء وري ڦيري ڏيندس. ابي اڳ ۾ چيو هو پر هاڻي نه ٿو مڃي ته مان ڇا ڪيانس؟ ته پوء پڻهين کان پئسا وٺي پوء هن کي پري ڪري ها نه. هيڏي هلان ٿورو. چپ ٿي ويا. ها سائين. الله اڪبر الله اڪبر او او مسلمانو مان لوڊ جي واسطي سان آواز الائي ڪاٿي ڪاٿي لوڊ جو ويندو آ واعظ ڀربو به آ مان ان واسطي سان پنهنجي امڙين ڀينرن کي به چوڻ چاهيندو آ چونڪه خوشيء جو موقعو آ وهانء جو موقعو آ تڏهن مان هڪ ٻه ڳالهه انهن جي لحاظ سان عرض رکندو آ مان پنهنجي ڀينرن کي به هي جملو چوندو آ ادڙي ڀيڻ پرڻجي آئي، نياڻي پرڻجي آئي، ٻه ٽي ڏينهن مس گذرندا، مڙس کي چوندي هاڻي جو هاڻي جدا ٿي، ڀائرن کان جدا ٿي، ڀائرن کان جدا ٿي، وري ساڳي مائي آ جڏهن ڀائرن ڏي ويندي، پنهنجن ڀائرن ڏي ويندي، ان کي گڏي ڪري هيء نصيحت ڪندي. مڙس کي چوندي، تون هاڻي جو هاڻي ڀائرن کان جدا ٿي ان ۾ ڀلائي ٿي. وري پنهنجن ڀائرن کي ڇا چوندي، ادا! جدا ۾ برڪت نه اٿو، گڏ هوندؤ ته برڪت پوندؤ. خدا پڄئي هن کي پري ٿي ڪرائي. هن کي چوي ٿي ته ڀائرن کان جدا ٿي، پنهنجن ڀائرن کي چوي ٿي ته. واعظ گرم ته نه ٿو ٿيندو وڃي ني. ڊوز ڳورو نه هوندو انشاء الله ننڍڙي اڌ پون اسٽان هوندي ڪوشش اها ئي ڪبي. الله سائين اسان جي امڙين ڀينرن کي به صحيح سمجهه نصيب فرمائي. پوء سلام ته ٻنهي هٿن سان انهن جوانن کي آ نه جيڪي پيا ٿا ڍٻڪڙيء تي نچن. ها سلام ته انهن نوجوانن کي آ نه هوڏانهن ڦوڪ ڪن ۾ آهي ڪونهي هي صبح تي پيو ٽپڙ جدا ڪندو بس هتون ئي وري اچي هل ڀيڻا جا ٻچا. ان رات جھڙو اڌ سبق پڙهايو هي سران ٿو پڇندو وتي ته سر گھڻي هزار آ؟ ڪھڙي جڳهه ٺاهي ھئي تڏهن خبر نه پئي سندي ھزار سر وٺ ته ٽوٽا به وڏين پيٽين ۾ ٿو لڪائين نه پنھنجي پئسن سان تون خرچ ڪر ته خبر پئي ابي جي پئسي ويلي توکي خبر. او نوجوانو او نوجوانو عرض رکندومانو الله جو واسطو اٿو ابي امان کي ناراض نه ڪيو ابي امان کي ناراض نه ڪيو. وڏڙن کي به عرض رکندومانو الله جو واسطو اٿو حياء وارو دور نه اٿو اڄوڪي حالات جي مطابق ٻچن سان هلو. پراڻو دور هو ٻچن کي دٻ ڏبي گهٽ وڌ ڳالهائبو ته به چوندو هو ته ابو آ خير آ هاڻي جيڪڏهن تون ٿورا تکا مٺا لفظ ڳالهائينديس نه پوء وري مجال آ جو ابي کي سڃاڻي ابي کي ٻڌي منهن ئي مٽي ويندو منهن ئي. الله سائين اسان جي وڏڙن جي دلين ۾ به شفقت نصيب فرمائي نوجوانن ۾ ادب و حياء نصيب فرمائي الله سائين خوشين جي موقعن تي اسان کي قرآن پاڪ پڙهائڻ جي رب سائين توفيق عطا فرمائي پٽن کي به قرآن پاڪ پڙهايو نياڻين کي به دين جي تعليم ڏيو پوء ڏسو ساڳو ئي الله آ، ساڳو ئي قرآن پاڪ آ، ساڳو ئي آسمان آ. توهان اهو ڪم ڪري ڏسو، گهرن ۾ نماز، تلاوت، تعليم عام ڪيو، ڏسو رب جي رحمت لهي ٿي ڪي نه نٿي لهي؟ الله جي برڪت لهي ٿي ڪي نه نٿي لهي؟ انشاء الله الله جي برڪت به ايندي، الله جي رحمت به ايندي، رب جي مهرباني به ٿيندي. اهي ساڳي سڪ، اها ساڳي محبت، اهي دلين جون ڪدورتون، دلين جون نفرتون، اهي سڀئي شيون هن يار جي ڪري ختم ٿي وينديون. چئو انشاء الله. پٽ پڙهائبا. چئو انشاء الله پٽڙا به نياڻيون به پڙهائبيون. اڄ مان انگ پڇي ٿو وڃان ته ادڙيون گهڻيون ٿيون پڙهن وري جيڪڏهن حياتي رهي ته پڇا ڪندم ته ڀلا ادڙين جو انگ وڌيو آ ڪي نه نه. انشاء الله وڌندو. جن ويچارن هي پروگرام ڪرايو آ الله سائين شل انهن جي ان پروگرام کي به قبول ۽ منظور فرمائي. هوڏهون وارا به ون ٽو ٿري تي بيٺا آهن هيڏهون وارن جي به ڀت ۾ ديد آ ته ڇڙو آ تي ٺاهه ٿئي ڇڙو آ تي ٺاهه ٿئي رب سائين شل سمورن جو اچڻ قبول ۽ منظور فرمائي اللهم صل وسلم علي حبيبک خير الخلق ڪلهم. اللهم اوصل هذا الثواب لارواح جميع المسلمين اللهم اغفر لهم اللهم ارحمهم اللهم اجعل قبرهم روضة من رياض الجنة رب ارحمهما كما ربياني صغيرا اللهم اشف حاتنا واقض حاجاتنا واد ديوننا رب اغفر وارحم رب اغفر وارحم وانت خير الراحمين وانت خير الراحمين وصلى الله تعالى على خير خلق محمد وآله وصحبه اجمعين برحمة الله. اوهان کليو ڳالهايو معاف مڙئي تان ڀٽ.